السلام عليكم ورحمة الله وبركاته. بليانك يا خان إسلاما باتي نتيخي سجرتم باتي ذو الحجادات باتي ارجم ربي عليه الصلاة والسلام خير سومنانيت ارجم ربي كان جدا صيام يوم عرفة يا عرفة كان سومنات أحتسب على الله ربي خير ردي الركد أن يكفر السنة التي قبلها والسنة التي بعدها دوغورا خيا كان سندورا دبري في خانغانا دفولي ربي كيانا رادي سوجرا رسول ربي دليس حديث فجر مسلها كان جيفي بكب قافتكو صحابان ارجما ربي جت خنا دبتا الرجالان قيادا قندلغان غارين كيس كيفمتو ربي جالت قيوما كيسا انجر خواني سكتاو انجر قيا ذو الحجة خنا جدا ارجما وقا جت خنا دبتا صحابان لفاخاني قال ولا الجهاد في سبيل الله يا ارجما ربي جاني نو قرار ربي خسدولون جنا ولا الجهاد في سبيل الله قرار ربي خسدولون لنا تنقط إلا رجل خرج بنفسه وماله ثم لم يرجع بذلك من شيء رباك بيني إساء وريساتي ربي بجتبه وريسا سنيس وجين ديبين جدا خير الأيام الدنيا أفضل الأيام الدنيا أيام العشر الرجال يا ربين أومي الدنيا تنرتي ويا قرنا كان سنيفو لا تفوتا أكا إسن اندبر ويا كن خيري سخيس جرتو أنا هذا كبنو ويا نرانتنا خيس جرتو ويا شنفاراتي خيري ساتنا دك أبنيها الراقود دنوني سننجا ربين كان سبحانه وتعالى قرآن خيس الدبتين أكم جيني بيتا والفجر وليال عشر فجرين كخد ويوتا قرنان كان بانا جرن علماء الإسلام الرولي قلن أكنا تانان ويا تكراجل كبدي هم ويا قراني سنصومنو هم ويا سغلي سنصومنو سنة يومان ويا سغلي سنقب صومنو سي فجري دجرن namni rabbi isin laafisee guutuu isaa soomana kun illee guyyaan tokkichi ganaa dhufu sun akka isin dabar khayrii gurguddoo tana rabbiin baduma teenya ba'aa teenya nurraa guusuuf nuun jaalate nama baatiin tuwwaan khayriin isii keessa dhufte irraa qooddatee milkaa'ee rabbiin haa taasisu akka nama umraa fi hajjii godheetti rabbiin warra qeebaluu jira jaa warra qeebalee rabbiin haa taasisu soomanaa fi dhaabbana keenyas rabbiin nurraa qeebalu warra dogoggora isaanii rabbiin irraa araarameef irra dabreef maa taasisu tanumaan isinin jaagalatooma.